د دې آیات د لاندې د سورہ حشر د 14 آیات د لاندې حافظ ابن کثیر رحمت اللہ علیہ تفسیر ابن کثیر کے اور دا واقعہ تلبیس ابلیس کے علامہ ابن جوزی رحمت اللہ علیہ نے ذکر کرے کہ بنی اسرائیلوں کی یو پیرو اور دیر دا آلا پائی پیرو لہذا دا غصر اخوات یو تن راغو اومو شیطان قرآن نے انسان جوڑ کڑے ہو اور لوی زاہد اور لوی عبادت گزار دزان میں جوڑ کڑے ہو اور بس سلام بے اڑولو بیا بودرے دو سلام بے اڑولو بیا بودرے دو بلی غاڑی دا شیطان بلا راغو وسوسے و توانچورا چھ دمر اچت زاہد دے اور دمر اچت عبادت گزار دے کم از کم دے خپل خیمیتا و دے خپل دیریتا دراددن نکیدو اجازت خور کا کرا رابے بڑھا دیو پسی لاڑو رئی وستو چرازا تو پا دی میدان لگے کو زمان دے دیرے ترش چراغو دا دوارو خبولو کی گب شب جوش او دا غبل سوک دے شیطان ادا صحیح روایت تے گوئے چکل دا دوارو خبولو کی گب شب جوڑ شو او دوستی شوا دا شیطان و دوئی کوئی گورا تخو اچت سڑے پیر سے بے لہذا مانسر یوسو دمون دی سدی رازر دمون دی رازر اوزم وی کنا مانسر دم دی اجازہ دا رازر دا اجازی مجازی شریعت کی نشتخا دا اللہ قرآن دے ارچاہتا اجازت تے وایا پہ چف کوا پہ اخواتیل چھ نزد اللہ عبادت گزارے ما او زکا پدیش زنو کے لگیا شم نمانا با عبادت پاتش او دل گورا دام عبادت دے کنا چی او تن بیمار دے او تالا رائشی او تپی چفو کے او اگا خشی نا دا عبادت میں دے سڑے قائلہ کو ارامی خودے شیطان سڑی لے اجازی ورکی دا تن لاڑو او پا خلقو کی مشہور کو چه دلتا یو پیر سیب دے او اجازه دا و سرا او چه پچان چفو کی با یو چف سر خکی مشہوری کو شیطان با پیوتن کینا سرک بے ولونی ولو آقا با چغی والی و چه دل بیراوز دو دو پی چفو کو شیطان با دی پانسے دو اب ٹک ٹک دا اسم دازی کنا وی پیر سے لمپا کٹ یوڑو واپس پخپل اخبورا خدا و دا شیطان رگنی ولیو ستا ایمان و عقیدے پا دی پیر مضبوطولا دا خدا یو بل دوستان دی کنا ربنا استمتع بعضنا بے بعضین زویم کا قرآن وی دا خدا اللہ خبری پدی کے مجاہدین و داغوی و خوروا دا شیطان رامی توب تو گولا دا شیطان دا مجاہدین کو دے خور کے ناستا دا کینیم پہ او پاسیم دکھا دا ہی طریقی دی دا لہذا اگی تم اوے لے شو چدلتے او پیر صاحب دے والے بوزا بچی چپ پیو کی ٹک بش چرائی وسط چپے پیو کو ٹک شو بیا با بیورس کے دو پیرے دا چل کے دو درے پیرے سالور پی دے بزغیویل زمون با بلکار نی بزورا زوبا لہذا پیر سے ابتویل دا بتاسا ردل تکینو سادا بچے پزیدہ لہذا جسا چل بگی گے بچوک پہ کوا اخوات اللہ دا خندشی کے دے دیتے مجبوروں کو جسنا دی کمرے سر اخواتا کمرہ بولا جوڑو کو پدی کے بھئی لہذا کمرے والا جوڑا کا شیطان پیر سے لراغو او وطوئی چه گورا نی پلارشتا و نی مورشتا او نی رونشتا او یوازی سرطورا دا پدی تورسر دا پدی کوٹا کی یوازی دا خیر دے کلا کلا ورزا خبر خو یخلا کرا اخطلو راتلو خبر اغسطو حتی کہ شیطان دوکا کو حمل شو دیوی چوس سے چلو کم
راغو وی ولی خفه وی دا سے چل شوه وی گورا تا تماویل چه مال دا دمون مرا کوا اگو تی آسان طریقہ دا مڑے کا او خخے کا چرون راشی و تیسا چل بیوشو ما دمون دیر واچول خو ٹک نشو مڑشو لہذا تاسو تا انتظار میں کولے نشو تاسو پا دا جہاد پا سفر کیوے ما دل تا خخا کرو اس چند تا گو رخو خخا کرو ام دک شیطان دی سلور وان رونو تو پا خوب کے رجی او یو تم وی جستا دا خور خود دم رکڑی دا حالانکہ ایک چران پیر سے بودا دا خبرو کبا دا پیر پا خلی دبارو ویزا اللہ دیو بخی لار چلار شیطان پا خوب کے رانگو دی ٹولو دا او دا ٹول قیسے و توکا چی یو را پانسی دو یر خوب میں بیگا دی دلے دے خدا ویلو ندے وی تو ایسا خوب وی دا او تیک دا خو معاملی دلے ابل وی معاملی دلے چی لار القبر اوکا نستو وی قتل خور خوی وجلے ہو پیر سے بونی ولے شو چی پیر سے بونی ولے شو حتیٰ کی دا پانسے پندے تا ہو رسے او مرے کے پڑے دے شیطان والا راغو ویزا دیو پی جندب او تینا ویزا دے بابای ما ابلیس ویدہ دیزی تا مارو رسولے چارو رسولے مارو رسول ویوسم یو طریقہ شنا دا بچ کے دو بچ کو لے دے شو کوئی او شرط دے اگو دیسا شرط وی ما تا سرخ کا تک سجدو کا او تی سجدہ خودشم کو لے مرے کے میں پڑے دے وی اسے دا شوکا چی سنگے دا سے اکڑل التا پندر آنکھ کے شو سڑے پانچ شو کمثل الشیطانی اس قال للانسان اکفر فلما کفر فقال انی بریء مما تعمل دا سے ہے تو گا مثال دے شیطان دے کلچ انسان تو ہوئی کفر کا نچے انسان کفر کی ناغو دسوئی زستانہ بیزار ملڑ شفی دائیدہ سے دا شیطانان دا انسانان دا گمراہ کول دا پارا دل اخبل ملگرو سکی امداد کئی یو دا یو کار کئی یو بل دا بل کار